ها هتي، ها هتي، ها هتي، هتي، ها هتي رکيس، ها هتي رکيس، ها هتي رکيس، صحيح آ، ها هتي رکيس، صحيح صحيح، ها هتي، صحيح آ، ها هتي، ها هتي هتي، ها هتي. پٽ لاٽون اٿي سڄو ڏينهن ويٺو ٿو موبائل تي گيم کيڏين، مال جي وٿاڻ تي هل، ڇيڻا هلي ميل، مال کي گاهه وجهه هلي، پاڻي پياري آ، اٿي پٽ اٿي. اوهان نه مال کي مان گاهه وجهندوسانء نه ڇيڻا ميليندوسانء. مون تي ڳوٺ جا ماڻهو کلن ٿا. چون ٿا ته ڏسو لاٽون ڇيڻا ٿو ميلي. امان چوين ٿي ته مان مال کي پاڻي پياري ايندس پيو. ها پاڻي پياري ايندس. ماڻهن جي چوڻ تي پٽ ڀلا ڪم ڪرڻ ڇڏي ڏجي. ماڻهو ته ڪجهه به چوندا رهندا آهن. ماڻهن جي ابا ماڻهن ڏي ڪن نه ڏيندو ڪر. پنهنجي ڪم سان ڪم رکيندو ڪر. هلي ڪم. امان ڪجهه به ٿي پئي مان ڪم ڪونه ڪندوسانء. ماڻهن جون ٽوڪون کلون برداشت ڪري ڪري مان ٿڪجي پيو آهيان. مان ڪم ڪونه ڪندوسانء امان. هيڪ ته ابا پڙهي به ڪونه سگهين. جي پڙهي پئين ها ته نوڪري جو آسرو به ٿئي ها. امان، چاچي خميسي جو پٽ ڏهه جماعتون پڙهيل آهي، ان کي ڪهڙي نوڪري ملي آهي ۽ هن مامي جمعي جي پٽ کي ڏس، پڙهيل ٿي ڪري سيل تغاري جو ڪم ٿو ڪري. غريب کي نوڪري امان ملدي ڪونهي، ملدي ڪونهي سا. پٽ لاٽون، هاڻي ٻيو ڇا ڪجي ڀلا؟ امان، مينهن وڪڻي ڪري نه مون کي رڪشو وٺي ڏي هاڻي، مان ان تي مزدوري ڪندس. ها ابا، تون پوء ان تي مزدوري ڪندين؟ ها، مان پوء مزدوري ڪندم. ها ابا، پوء ائين ئي ٿا ڪيون. ها ائين ٿا ڪيون. وڌيڪ منهنجي الله کي پرت آ، اهو ئي ڀلائي ڪندو.